فرزاد البغدادي قال حدثنا إبراهيم بن محمد بن منصور القرخي وأبو الفتح مفلح بن أحمد بن محمد الدورمي قال كلاهما عن الحافظ أبي بكر أحمد بن علي بن ثابت الخطيب البغدادي قال حدثنا أبو علي بن محمد بن أحمد اللؤلؤي قال حدثنا الإمام الحافظ الحجاج أبي داود سليمان بن أشعث السجستاني رحمه الله تعالى اللهم متعنا بعلومهم هؤلاء ذات الله آمين يا رب العالمين أنه قال باب في الرجل يسب الدهر وبه قال حدثنا محمد بن صباح بن سفيان وابن السرح قال حدثنا سفيان عن الزهري عن سعيد عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم يؤذيني ابن آدم يسب الدهر وأنا الدهر بيده الأمر أقلب الليل والنهار قال ابن السرح عن ابن مسيب مكان سعيد تم وكمل والحمد لله وحده قال ابن السرح عن ابن مسيب مكان سعيد তারপর ইবনে সারাহ যখন হাদিস বর্ণনা করেন তো ওনার একটা সুনত থেকে উনি যেখানে মুসাইব রয়েছে দেখো সে ইমাম আল-আওয়াজির পুরো শিক্ষক মুহাম্মদ ইবনে সাব্বাহ ইবনে সারাহ তাই না ইবনে সারাহ যখন হাদিস বর্ণনা করেন একটা সময় অনেক সময় উনি মুসাইবের বর্ণনা করেন না মাকানা সাঈদ যেখানে মুসাইব থেকে বর্ণনা করেন সাঈদ থেকে বর্ণনা করেন না সুনত সাঈদ থেকে মুসাইব বর্ণনা